اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میں تکنے جی اپنا پسندیدہ چینل شان پٹھوار چینل، میں تساں نا خاطردار بندہ ناچیز اللہ دتہ گجر۔ اج موجود ہاں اساں جناب گجر خان نا ایریا ہے، موڑا ملکاں داخلی جڑا ہے نا، اے گجر خان وچ ہی اساں، بڑکی وچ اساں۔ تے مسجد زیر تعمیر سی، میں آیا سا، نیکی نا کم ہے۔ اللہ تعالیٰ، نیکی نا کم جلا کرو تے اللہ تعالیٰ مدد ضرور کرنا۔ میں آکھیا چنگیاں لوکاں تک پیغام پہنچانا چاہیے۔ شان پٹھوار چینل تساں پتہ ہے پوری دنیا تکیا جانا۔ اج اساں اس مسجد نی ویڈیو بناساں، تساں کم دساں کیڑا کیڑا کم مسجد وچ ہونے والا، مسجد نی حالت کی ہے جی ہے۔ اتھے نماز جمعہ وی ہونی جی۔ جامع مسجد سمجھو ہے، جامع مسجد ہے، اس نی خستہ حالت تساں دسنے آں۔ تے اللہ تعالیٰ توفیق دے، کدے اللہ تعالیٰ تساں کی چنگے کم کرنے توفیق دے، مدد انہاں ضرور کرے۔ نیکی نا کم ہے، نیکی نا کم کرسو، 10 روپیے اگر لاسو تو اس نا 10 گنا اللہ تعالیٰ ضرور دینا، اجر دینا۔ اللہ تعالیٰ تساں سارے کی حفظ و ایمان ہی رکھے۔ اچھا، ہن تساں کی ویڈیو بنا کے دسنے مسجد نی۔ اے باہر ان پوزیشن ہے جی مسجد نی۔ ٹوک گاڑ ہے جی، اس کی آکھیا جانا موڑا ملکاں گاڑ۔ تے داخلی جڑا ہے ٹوک ملکاں۔ اے سٹیڈیم ہے اس نے نال بالکل۔ اے سٹیڈیم نی بیک سائیڈ، تساں سٹیڈیم ہی دسنے جڑا۔ گجر خان جڑا کرکٹ سٹیڈیم ہے، اس نی بیک سائیڈ پر مسجد موجود ہے۔ تے اے اس نی حالت ہے، باہری جڑی پوزیشن ہے، تے اے جامع مسجد ہے آنے۔ جی، جی۔ اتھے جمعہ وی ہونا۔ تساں چیک کرانے مسجد نی پوزیشن کیا ہے جی۔ اے جڑا نا، اے ہن چھکساں، اک لنٹر کرساں۔ اچھا۔ اے پلر شلر دینے پیسن، کافی سریا اتھا ہی ضرورت ہے، کافی خرچہ تقریباً اتھا وی۔ تے اپر شروع کرساں انشاءاللہ، اپر وی کافی سارا خرچہ ہے۔ اے منارے نی تک نو کتنی انہاں نی خستہ حالت ہے۔ اے دور کیڑا پہ جانا ہے؟ اس دور وچ انہاں مسجد نے مینار بہت پرانے، خستہ حالت ہے انہاں نی۔ اے اپر نا ایریا جی مسجد نا۔ چھت جڑا اساں چھت اپر موجود ہاں اس ٹائم۔ اے تک نو اس نی خستہ حالت کتنی کچھ ہے۔ اس طرح تے اے منارے جڑے نے اس تک نو۔ انہاں نا پروگرام ہے جی کہ اتھے اپر کوئی چیز بنا۔ ممبر ہے جناب اس مسجد نے انتظامیہ کمیٹی نے، انہاں کول پچھنے آں تساں اتھے کیا کرانا چاہنے ہو، مسجد نی کیا پوزیشن ہے اور کتنے عرصے تو مسجد بنی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ خیریت اللہ۔ کیا نام ہے تساں نا؟ محمد الیاس۔ محمد الیاس صاحب، مسجد کتنے عرصہ ہو گیا بنی، اس نی بہت خستہ حالت ہے؟ اے مسجد تقریباً گھٹ سے گھٹ یہ تو 50 سالاں نے لگ بھگ۔ اچھا۔ جی۔ ہن اتھے جامع مسجد نی ویسے پوزیشن نہیں دسنی کہ اتھے جمعہ ہونا ہوسی۔ جی۔ ویسے مسجد نی اتنی چنگی حالت نہیں ہے۔ تساں کی ہن کیڑی کیڑی چیز درکار ہے اس نے واسطے، کیا تساں چاہیے؟ اساں کی اس نے واسطے کافی سارے وسائل چاہیے۔ بندے اسنے جمعہ پڑھنے واسطے اپر، اسنے اپر جناب میرا کوئی انتظام نہیں ہے، بارش واسطے، دھپ واسطے، بس اے کوئی انتظام نہیں ہے۔ اساں اپر اس نے چھت بنانا چاہنے آں، جگہ تنگ ہے بن جناب، تے بن بندے نہیں مٹنے، جمعہ جس طرح ہونا جمعے نے تیڑے۔ اچھا، اچھا۔ تے اپر اساں چھت بنانا چاہنے آں، اساں اے کتنی جائی چ، کتنے مرلے وچ ہے مسجد ہے جڑی؟ تقریباً زیادہ سے زیادہ 4 ایک مرلے ہوسی۔ 4-5 مرلے وچ ہے۔ ہاں، ٹھیک ہے۔ 4-5 مرلے۔ تساں اس نے مطلب کیا کیا چیز، سیمنٹ چاہینا، اٹ چاہینی، ریت چاہینی، سارے؟ تقریباً کتنے اخراجات ہے ٹوٹل اس نے تقریباً؟ ٹوٹل اساں اگر صحیح کم کرائیے تو 5-7 لاکھ روپیہ لئی جاسی۔ 5-7 نہیں، 10 ایک لاکھ نی گل کرو۔ ہاں۔ جلے شروع کرو تو پھر آستے آستے کم ودھنے جانے، مسجد نے کم ہے۔ بھائی مطلب 5-7 لاکھ ہی چاہیے، لیکن 10 ایک لاکھ لگی ہی جاسی۔ تے کیا تساں، جڑے تساں اس ٹائم پوری دنیا تکنی پئی چینل ہے شان پٹھوار، اس نے الحمدللہ ہزاراں نہیں بلکہ 73,000 فالوور ہے اس نا۔ جی۔ تے کیا پیغام دیسو جڑے مسلمان ہے، ایمان رکھنے والے نے، جڑے درد دل رکھنے والے مسلماناں واسطے، انہاں واسطے کیا پیغام دیسو؟ بس انہاں واسطے تو یہ پیغام دیساں جی، اگر ساڑی ہیلپ کری چھوڑن، اے کار نیکی نا کم آ۔ جی۔ اللہ پاک انہاں کی توفیق دے بہت ساری۔ تے جناب، اے کوئی ہوئی گیا مسجد نا، اللہ نا گھر آ۔ تے بہت سارا اگر کوئی بندہ تساں نال رابطہ کرنا چاہے ڈائریکٹ، اساں نا شان پٹھوار چینل نا کم اے ہے کہ ڈائریکٹ اس بندے نال رابطہ کرانا، کیونکہ دینا اس ہے کہ نہ اس ہے، تے تساں اپنا کوئی کنیکٹ نمبر دیو، اگر کوئی بندہ تساں نال رابطہ کرنا چاہے، کس طرح رابطہ کرے؟ فون نمبر چاہیے اساں۔ جی، دسو۔ جناب والا تے فون نمبر کے اپنا؟ 0301۔ 0301۔ 521۔ 521۔ 7675۔ 7675۔ الیاس صاحب جناب ممبر ہے اس مسجد نے انتظامیہ کمیٹی نے۔ اے تک جناب اے وی انہاں نال ہی۔ اگر کوئی بندہ پیسے بھیجسی تے بالکل تساں آن لائن دسی سکنے ہو، اساں کی وی دس سکنے ہو۔ انشاءاللہ اس نے وچ اساں وی چینل پر وی دساں اور انشاءاللہ تساں نے پیسے ضائع نہیں جان لے تے انشاءاللہ صحیح جائی لگسن۔ صحیح جائی لگسن جی انشاءاللہ۔ خدا گواہ آ، اے پیسہ تساں نا ضائع نہیں ہون لگا۔ جی۔ تے بہت شکریہ تساں نا، بہت مہربانی۔ تے شان پوٹھوار چینل نے بارے چ کیا آکھسو؟ جناب، اساں انہاں واسطے بہت دعا کرساں جی۔ چلو جی، اللہ پاک کرم کرے جی۔ اساں وی یہ چاہنے آں کہ اساں نے چینل نی وساطت نال چوہدری ساجد صاحب دمہ والے، او انہاں نی صحت یابی واسطے دعا کرنے آں جی، اللہ پاک انہاں نی صحت کاملہ عطا فرمائے۔ آمین۔ انگلینڈ وچ ہونے تے درد دل رکھن والے انسان ہیں، انسانیت واسطے بڑا کم کرنے۔ اس ٹائم بیمار ہے، تساں وی انہاں واسطے دعا کرے، اساں وی دعا کرنے آں، اللہ پاک انہاں نی صحت دے تے انشاءاللہ یہ کم جڑے اللہ پاک کرم کرسی، انشاءاللہ ہو جاسن۔ انشاءاللہ، مہربانی۔ بہت مہربانی۔ ہن مسجد نا تساں کی دسنے اندر نی جڑی پوزیشن ہے، اندر وی تک تساں کم جڑا جڑا ہلے تھے، نال نال اے کم ہوئے، پلر وغیرہ ٹکے، لیکن پرانی مسجد ہے، قدیمی مسجد ہے، اس نا کم نال نال اے تک۔ اتھے ہلے کافی کم اندر نا وی رہنا۔